کیا آکھ رہے ہو؟ سر، آپ کو اردو کی سمجھ نہیں آ رہی ہے؟ نہیں آ رہی بھائی، میرے کو سرائیکی سمجھاؤ۔ آپ کہاں سے بات کر رہے ہیں؟ کوٹ ادو سے بات کر رہا ہوں۔ کوٹ؟ ہاں جی، کوٹ ادو سے۔ کوٹ ادو سے؟ ہاں جی، تجھے کیا چاہیے تو مجھے کیا دیو گے؟ اچھا سر، آپ میری بات سنیں، آپ محمد سجاد بات کر رہے ہیں؟ جی۔ آپ کا نام کیا ہے؟ ہمارا نام، تہاݙا ناں کی ہے؟ ہمارا نام سن کے کیا کرتے ہو تسی؟ تہاݙا ناں، تسی قرضے واسطے درخواست ݙتی؟ درخواست کیڑھی چیز دی؟ درخواست؟ قرضے واسطے۔ جی ہاں۔ قرضے واسطے۔ جی ہاں، ݙتی ہے۔ پنجاب روزگار سکیم چ۔ جی جی، ݙتی ہے سب۔ اچھا۔ جی ہاں، یہ درخواست۔ نا غلطیاں سن، اس وجہ توں اسی او تہانوں واپس بھیجی سی، ٹھیک ہے؟ اچھا جی۔ ٹھیک ہے، انہاں غلطیاں نوں تسی ٹھیک کرنا ہے تے ایپلیکیشن نوں دوبارہ سانوں بھیجنا ہے۔ اچھا جی۔ سمجھ آ گئی؟ ہاں جی، ݙاڈھی سمجھ آئی ہے۔ چلو، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو، ول درخواست ݙیوں، ول کامیاب تھی ویسی ساری استاد جی؟ جی؟ ولا درخواست دوبارہ ݙیوں، کامیاب تھی ویسی؟ جی۔ ٹھیک ہے؟ اوکے، اللہ حافظ۔ بات، ہک منٹ، ہک منٹ سر، ہک منٹ، ہک منٹ، پلیز۔ جی سر۔ ہاں۔ جی، جی، بولیں۔ اساں ہݨ اڄ آ ونڄوں؟ سر، آپ نے جانا ہے، ایپلیکیشن آپ، تہاݙی ایپلیکیشن کنے بݨائی سی؟ کمپیوٹر تے تہاݙی ایپلیکیشن کنے بݨائی سی؟ اتھے کوٹ ادو چ بݨوائی آسے بینک چوں۔ ہاں جی، اوتھے تسی جانا ہے، انہاں نوں کہنا ہے کہ تہاݙی ایپلیکیشن چ غلطیاں سن تے انہوں دوبارہ کھول کے ٹھیک کرن۔ اچھا، ٹھیک ہے؟ جدوں ٹھیک کرن لگو گے، تسی سانوں کال کرنی ہے۔ یہ نمبر آپ کا ہے؟ ہاں جی، یہ نمبر میرا ہے۔ اچھا، ہاں، ایک ڳالھ کرے ذرا میرے بابو جی نال۔ یہ تو بیٹا ہے ہمارا یار۔ ہاں۔ ہاں، السلام علیکم۔